तकबीर तहरीमा के बाद की दुआएं। वज्जहतु वजहिय लिल्लज़ी, वज्जहतु वजहिय लिल्लज़ी, वज्जहतु वजहिय लिल्लज़ी, वज्जहतु वजहिय लिल्लज़ी, वज्जहतु वजहिय लिल्लज़ी फ़तर अस्समावाति वल अर्ज़, फ़तर अस्समावाति वल अर्ज़, फ़तर अस्समावाति वल अर्ज़, फ़तर अस्समावाति वल अर्ज़, फ़तर अस्समावाति वल अर्ज़ हनीफ़ा वमा अना, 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 वमा अना मिनल मुश्रिकीन, वमा अना मिनल मुश्रिकीन, वमा अना मिनल मुश्रिकीन, वमा अना मिनल मुश्रिकीन, वमा अना मिनल मुश्रिकीन। इन्न सलाती, इन्न सलाती, इन्न सलाती, इन्न सलाती, इन्न सलाती वनुसुकी, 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 वनुसुकी वमह्याय, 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 वमह्याय वममाती, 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 वममाती लिल्लाहि रब्बिल आलमीन, लिल्लाहि रब्बिल आलमीन, लिल्लाहि रब्बिल आलमीन, लिल्लाहि रब्बिल आलमीन, लिल्लाहि रब्बिल आलमीन ला शरीक लह, ला शरीक लह, ला शरीक लह, ला शरीक लह, ला शरीक लह वबिज़ालिक उमिरतु, वबिज़ालिक उमिरतु, वबिज़ालिक उमिरतु, वबिज़ालिक उमिरतु, वबिज़ालिक उमिरतु وأنا من المسلمين
وأنا من المسلمين وأنا من المسلمين وأنا من المسلمين وأنا من المسلمين اللهم أنت الملك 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 لا إله إلا أنت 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 أنت ربي أنت ربي أنت ربي أنت ربي أنت ربي وأنا عبدك وأنا عبدك وأنا عبدك وأنا عبدك وأنا عبدك ظلمت نفسي ظلمت نفسي ظلمت نفسي ظلمت نفسي ظلمت نفسي واعترفت بذنبي واعترفت بذنبي واعترفت بذنبي واعترفت بذنبي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي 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 جميعا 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 إنه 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 لا يغفر الذنوب لا يغفر الذنوب
لا يغفر الذنوب لا يغفر الذنوب لا يغفر الذنوب إلا أنت إلا أنت إلا أنت إلا أنت إلا أنت واهدني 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 لأحسن الأخلاق لأحسن الأخلاق لأحسن الأخلاق لأحسن الأخلاق لأحسن الأخلاق لا يهدي لا يهدي لا يهدي لا يهدي لا يهدي لأحسنها إلا أنت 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 واصرف عني سيئها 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 لا يصرف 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 عني سيئها إلا أنت إلا أنت إلا أنت إلا أنت إلا أنت لبيك وسعديك لبيك وسعديك لبيك وسعديك لبيك وسعديك لبيك وسعديك والخير كله
والخير كله والخير كله والخير كله والخير كله بيديك والشر بيديك والشر بيديك والشر بيديك والشر بيديك والشر ليس إليك ليس إليك ليس إليك ليس إليك ليس إليك أنا بك وإليك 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 تباركت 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 وتعاليت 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 أستغفرك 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 وأتوب إليك وأتوب إليك وأتوب إليك وأتوب إليك وأتوب إليك